Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعينا هبلي دهان دويلكم دهان دحاديركم ملع علم زلهم سمعتنا سلام ناخذكم يخون زي مايكروفون ميديا مايكروفون ميديا حدش سوانكم كعامن قاعد احنا مزاخم لنا ناي كل شعب مزتي ناي زويت سمنا اكل كوينكم كتوصلوا سبسكرايب زي قولكم سبسكرايب قبروا لايكن شيرن غيركم نخصم عوون بخبرنا عندكم سمعتنا عنتن كل شيء عن حالتكم لايك غيركم جمروا وسمعتي سبسكرايب زي قولكم سبسكرايب غيركم كل شيء أبلود بزجبرنا عطري نبأخذكم قديم نوتيفيكيشن من تمزعلكم مالتي زينا لكم باركس حسر زوالو وأنا وزخونو أجدست زخونو بزحات مدمز تناون إن دولكم أجلخ خميكن تايك ناولكم زحاتكم منا ملسون زحابكم ناون إن مسجنا نساتهم إذن لكم مزينا خفتم زلونا حبريتها بزعوا دكتور دبرزين بزعوا دكتور دبرزين بزح نجاري ورلا جن تزل حبريتها نبأخذكم كنبلينا كالي حبريتها بزعبا برهانة جبر جرجس بس أنا 7 بزعبا قوش جبرن ون بزحات تدوبون الناس عفلنا لكم انتاي كم زلو أبي كم زلو هنقولكم هنا بزعبا برهانة بفلاي من نقدر نسمع ونقدر يلن ده هناديو خمسي كوين نسمعنا خمسي كوين ناقل ملت توهيل نيرو بيتش هنقولكم هنا خالي زي سن بالنقر اللي سمعتي كاب إيرترا نيتيوبيا لنا يزلنا تعينا نبل زلنا زيهم زرزر بلنا نواخاتهم كنا مسكينا حم تزولناكم جن سبسكرايبن لايكن شيرن مقبارة يترسعوا خالي وصولنا نولكم من قريلن كالت هزبنا من تخصوم عيو خطن قول لهم مهارة اللي زلوي وزينا لكم بأركس هزب بزعباتو بنا إيرترا خنجمر لكم سبعتي لما عن تزوص حاجة زينا له عبي زينا خبناي إثيوبيا دهننت مسرا بيت إنسا خمس تريو زلهم فوتوغراف سكن مسكم صحيفو لطيفنا يزننا زوص الله نسوخن نغرقو بنا جن كاوز غدا دون ناي امباسي سرحتنيات اب اديس ابابا زلو ناي إيرترا امباسي زي ترغاغص طولول زخون اينا نغرقكم زلنا افت امباسي سرحا دك انستي يلو غلن كلكم يدلن مستوم ناي إثيوبيا دهننت مسرا بيت سرحا خمس زلوا بترغاغص ማስረጃ አለን ትምሽጥር ናይ ኤርትራ እና ሓላፋው ኤጀንት ኮይኖም ናይ ኢትዮጵያ ይሰርሑ ከም ዘለው ፍላይ ደቀ ኣንስትዮ ኣብኡ ዘለዋ ዝርዝር እቲ ኤምባሲ ባዕሉ የጻርዩ እዚ ይቀበልና ኣለና ንናይ ኤርትራ ኤምባሲ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ማለት እዩ ብገንዘብ ዘይዕሸ የለን ኢሉ እንዲዩ ዓብይ ኣሕመድ ወይ ብሓይሊ ወይ ብገንዘብ ዘይሽነፈ ነገር የለን ኢሉ እንዲዩ بيناي كم زشنفنا ينفلتن جن مس بلسجنا مس عبي أحمد يسرها خمسة الله ويتسرها خمسة الله زر متواجد لن بعلو زي كافة هلفنا زي كافانا خم مايكروفون ميديا تتحلل في زليو سمعنا أيه نا إرترا منجستي أو زي نزم الكتز والناون هلفنا لنا أينا ادخالي جن هذا لما أنت وصي زلوا بزعبا إرترا جاسوسات إرترا إيدوم هو من اللو إلو ناي إثيوبيا دهننت مسرا بيت ወይ ከዓ ኢንተሊጀንስ ኢንሳ ማለት እዩ ኣውፅዮ ኣሎ ጽሑፍ በእንግሊዝኛ ኣብ ሆርን ሪቪው ይወጽእ ዘሎ ሰማዕቲ ለጥፈ ያለኹም ትሪእዋ ዘለኹም ቀጥታ ስክሪንሻት ገይረ ለጥፈ ያለኹ ኩሉ ተዘሎ ኣብ ኤርትራ ምሽጥር ሒዞም ስመጽዮም ለዮም ዝነው እዩ ስመን ኤርትራ ከም ትሰርሕ ከም ዘላ እንታይ ዓይነት ተጽዋር ከም ዘለ ከም ዘእተወት ክንደይ ሰራዊት ከም ዘሎ انتاي كجبر كم زحساب زلو مس فانو خمي كم زلو مس تي دي اف كمي كم زلو زغلي زرعي هيزوم ناي دهننتنا إرترا ناي دهننت مسرا بيت سرحتنيات زغونو جاسوسات مالتيو ناب إثيوبيا مصيوم الليلو أو إرترا خوينوم يهون اللو يكونن ناب إرترا ات انفورميشن ناب إثيوبيا ات انفورميشن هيزوم ناب إثيوبيا مصيوم نيهو يزول زلو تزرزر ديتيل يوصون كيدكم كتريو تخوليهم سمعتي انجليزኛ نتخولو هورن ريفيو لكم دحراتيكم بزعبا إرترا هورن ريفيو إرترا انتلكم هو خمسلكم يو بزرزر كتريو تخوليهم جن ازي جن كهاتا للو انتاي كم مخانو حقنت نيهو وديو بإرترا منغستي او مكتتالو يقرن يفولطون يخونيو جن كم عبي نجر زهورن ريفيو هذب عدلاي يزولوه لأن عالم لخ محبرة سوكسهم علوه زولوه
ናይ ብልጽግና ሰራሕተኛታት ዝልጥፍሉ ዘለው እዩ ሙሉእ ንሙሉእ ሓቅነቱ ዝተረጋገጸ እዩ ማለት ኣይኮነን ሓቅነቱ ንሳቶም ከም ዝልጥፍዎ ፍሉጥ እዩ ኣብ ሆሮን ሪቡ ናይ ብልጽግና ተቐጻሊ ነዊሕ ኢድ ምዃኑ ንፈልጦ ኢና ብንጌታቸው ብኻልኦትን እናተጻሓፈ ብንጻርቃ እናተጻሓፈ ዝልጠፈሉ ዘሎ እዩ ሓቂ እዩ ህዝቶም ናይ ኤርትራ ዝበሃሉ ዘለው ኩሉ ጃሱሳት ከይዶም ክኾኑ ይኽእሉ ኩሉ እቲ ኢንፎርሜሽን ሒዞም ሓቂ ክኸውን ይኽእል ወይ ከዓ ምንም ነገር ዘይሓዙ ስቑኢሎም ከይዶም ክኾኑ ይኽእሉ ወይ ተራ ወታደራት ናይ ኤርትራ ዝነበሩ እውን ኢዶም ሂቦም ካብኡ ድሓረ ብዙሕ ኢንፎርሜሽን ሒዞም ለይ መፅኦም ክብል ይኽእል ሕስቦ ኣቢሉ ማለት እዩ ንምንቲ ከፈራርሕ ንምንቲ ከደንግጽ ኩሉ ነገር ተሓስቡ ኣለኹም ይፈልጦ እየ ንኽብል ማለት እዩ ስለዚ ናይ ኢትዮጵያ መንግስቲ እዚ ኢሉ መግለጽ ማነው ጽሒፎም ኣለዉ ኣብ ሆርን ሪቪው ሰብ ንኽሪኦ ምኽዓመ ናይ ዓለም ለኸ ማሕበረሰብ ንኽሰምዖ ብእንግሊዝኛ ዝጸሓፈሉ እዩ እቲ ሆርን ሪቪው ከም ዘለጢፈ እያ ዝንኹ ከይድኩም ኣብኡ ረእይዎ ግን ኣገዳሲ ዝኾነ ሓበሬታ ዘሕለፍናልኩም ግን እቲ ኤምባሲ ኣብ ኢትዮጵያ ዘሎ እንታይ ከም ዝሰርሑ ዘሎ ክትፈልጡ ኣለኩም እዩ እዚ ዝተረጋገጸ ነገር እየ ዝነግረኩም ዘለኹ ካብዚ ንላዕሊ ምንም ክኸይድ ኣይክእልን ምክንያቱም ካብዚ ንላዕሊ ኣይትናገር ስለ ዝበሉኒ እዩ እቲ ሓበሬታ ቀጥታ ዝመፀና እዩ ናባና እዚ እናበልኩ ናፍቱ ናይ ዶክተር ደብረጽዮን ክወስደኩም ስማዕተይ ብዛዕባ ዶክተር ደብረጽዮን ብጣዕሚ ዘሰንብድ ነገራት ፎቶግራፋት ገለታት እናገበርኩም ትሰዱልና ኣለኹም ናባና መቸም ዘይመጽእ ዝሕጉስም ዘሕዝንም ዘሰንብድም ብጣዕሚ ዝተፈላለየ ነገር እንዲኹም ትልእኹልና ኣይትልኣኹ ክብለኩም ኣይደልን ግን ሓቅነቱን ኣረጋጊጽኩም ለኣኹልና ሓቂ እንተዘይብሉ ስኢልኩም ድሕር ኣብ ዝኾነ ሶሻል ሚድያ ርእዩ እየ እሞ እዚ እንሄዮ ረእዮ ኢልኩም ትሰዱለይ ግን ምንም ጥቕሚ ዘይብሉ እዩ ምክንያቱም ኣብ ሶሻል ሚድያ ፈታዊ ኣሎ ጸላእ ኣሎ ትጸላእኻ እንታይ ኢሉ ከም ትጽሕፍ እቲ ፈታዊኻ እንታይ ኢሉ ከም ትጽሕፍ ትፈልጥዎ ኢኹም ሕዚ ናይ ዶክተር ደብረጽዮን ብጣዕሚ ሓሚሙ እዩ ኣብ ጻዕረ ሞት እዩ ዘሎ ከምዚ እዩ እናበልኩም ብጣዕሚ ብዙሕ ነገር ዝሰደድኩም ኣለኹም ንሕና ዶክተር ደብረጽዮን እንታይ ደኣ ኮይኑ ናፍቱ ናይ ማይጮው በዓል ጥምቀት ዘይተኸፈለ ቀሪሉ ዘይፈልጥ ኢልና ሓደ ቪድዮ ሰሪሕና ኢና እንታይ እዩ ኮይኑ ደኣ ዘይከደ ምክንያቱም ዶክተር ደብረጽዮን ዝቐረየ እንተቐረየ ኩሉ ነገር ይቐርብ እምበር ኣብቱ ናይ ጥምቀት በዓል ቀሪዮ ይፈልጥን ኣብ ማይጮው መንጆሪና ነራ ተም ካልኦት እውን ነይሮም ንሱ ግን ኣይነበረን እንታይ እዩ ኮይኑ ኢልኩም ስለዚ ተሓተትኩምና እንዳውም ካብ መድመፅትና ኢኹም ሓቲትኩምና ንሕና እውን ምስርአናዮ ምንም ክረኽቦ ስለ ዘይከኣልና እንታይ እዩ ኮይኑ ዶክተር ደብረጽዮን ኢልና ሓቲትና ነርና ኢና ግን ህዝን ዝነግሩና ዘለው ዝመፅእ ዘሎ ዝውረ ዘሎ ወረሲ ምንም ነገር መጨበጥ ዘይብሉ እዩ ድሕና እዩ ቢዚ ኮይኑ እዩ እምበር ስራሕ በዚሕዎ እዩ እምበር ምንም ነገር ዝኾነ ነገር የለን እዮም ዝብሉና ዘለው ምንም ነገር ዝኾነ ንሕና ተስፋ ንገብር ባዕሉ ዶክተር ደብረጽዮን ውፅእ ኢሉ ክዛረብ ኣብ ሚድያ ሕፅር ዝበለ እውን እንትኾነ ክዛረብ ሎም እኮ ቴክኖሎጂ እኮ ሚድያ ዝመስል ነገር እኮ የለን ዘይትርእይዎም ቶም ናይ ዝማዕበለ ዓዲ ትራምፕ ዓብይ ነገር ገይሩ ሕማቕ ነገር ገይሩ ዝሪኦ ሚድያ እንድሕር ዘይሪኦም እዮም ናይ ሚድያ ሲ ሕማቕ ይኹን ፅቡቕ ዘይና እዩ ዝብሎ ንሓደ ፖለቲሽያን ናብ ሚድያ ንክቐርብ ዘይገብሮ ነገር የለን ናይ ትግራይ ዝነኹም መራሕቲ ግን ኣነ ዶክተር ደብረጽዮን ህዚ 100% ምንም ጥዕንኡ ምንም ዝኾነ ነገር የለን ስቑኢሉ እዩ ተሸፊኑ ተቐሚጡ እኒሄ እናበልኩኹም ኣይኮነን ዝፈልጦ ነገር የብለይን ዝነግሩና ዘሎ ኢና ንሰምዕ ዘለና ግን ናብ ሚድያ ግን ቅረቡ ካብ ሚድያ ይተርሓቑ እዩ ካብ ሚድያ እንድሕር ርሒቕኩም ኣብዚኣ ነብዚኣ ጌታቸው ብጣዕሚ እዩ ተረዲኣቶ ናይ ሚድያ ጥቕሚ ኣብ ትግራይ እናሃለዎ እውን ዝኹለይ ዝዘርግ ዝነበረ ሚድያታት ሒዙ እዩ ስለዚ ካብ ሚድያ እንድሕር ርሒቕኩም ኩሉ ነገር ትዝወፅእ ዘሎ መልሲ እውን ኣይትውን ካብኡ ትዝወፀ ኩሉ ሓቂ ኮይኑ ይስምዐሉ እቲ ህዝብና ማለት እዩ ይፈርሕ ኣሎ ስለዚ ውፅእ ኢልኩም በቃ ንድምፂ ወያነም ይኹን ገለም ይኹን ንዓብይ ነገር እንተይኮነ ዋላ ስኢልኩም ዝኾነ ትንእሽቲ ዓፃር መልእኽቲ እንድሕር ሕሊፍኩም ነቲ ህዝቢ ተስፋ እዩ ከምዚ ኣበለ ደብረጽዮን ከምዚ ኣበለ መንጀሪኖ ከምዚ ኣበለ ታደሰ ተውሂሉ እቲ ህዝቢ ተስፉ ይሕዝ ማለት እዩ መራሕቲ ግን ህልም እንታይ ኢልኩም ጽቡቕ ነገር ይኸውንን ከምዚ ዝመሰለ ይመጽእ እዩ ንሕና ሻሕዚ ብዙሓት ደውልና ኢና ንዶክተር ደብረጽዮን ያው ስልኩ ማይንፈልጦን ኣይደውልናን ግን ደሓን እዩ ምንም ነገር ዝኾነ ነገር የለን
بيزي خوينو يسرح بزي حويو زبلي ناس فليتنا ذلنا سلازي بزح يتحسوبي يزلكم سمعتي نزوز زرب زلقن ملس خبنا زقبو دكتور دورسين وصيل كا ترأى كم سمعوا ميديانا سلن فلت وصيلكم ترأيو سفير أخم اندي إذا أكل كم فوتوكم تهزو كويس زرزلو صلاتي طرح يكونن فوتوتون انت أيهون دا زي اللي دعنا ولي حسوي جنة قلومو كمزو ولادن مالتيو تاخوين زو ولادي دا زي رزلو طفي اند دا ايراهون كني دحنا دخيو قلمل اللي حسب كوم مسل زخونيو ازينا ولكن عمنا برهانه خوسلكم سمعتي برهانه خما ايو بفلاي قعشس مسدرو تراخيبو رينا ينيرنا برهانه خدا انت ايو خوين اني قلمل لكم نانيرنا نحن حاتيتنا لنا هذناي برهانه قداي ناي برهانه قداي منم نجر ያው ኣብትሕቲ ምስቶም ሰራዊቱ ምስቶም ኣህዱኡ ኮይኑ ግን ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘሎ ኢና ሰሚዕና ዘለና ካልእ ግን ምንም ዝኾነ ነገር የለን ኣብ ትግራይ ኮ መውቃዕ ዝበሃል ገለመለ ዝበሃል ኮ የለን ሰማዕተይ ኣመርሜርካ ጥሚኻ ጽሚኻ ገለመለ ዝበሃል ነገር የለን እዚ ኢሞንኒ ግን ኣብ ትሕቲ ሕጊ እንድሕር ኣቲኻ ግን የትም ዓለም ዘሎ እዩ ناي ميليتري كورتر له ناي سراويت انت عايز ناي سراويت فرد بيت له بو إخات الدانة متحدادر نبس لزلوتو سراويت بتو ناي سراويت حقي بتو ناي سراويت فرد بيت كعمل زلكا قبل تلي تصاريو تقصع ويك عم تمهر ويك عم زخون النجار تكبر زفرد الكمال تي تفرد بيت ناي ميليتري نا تقادا لا يبرهانه من نجار زخونه نجار يلن توقعي تدوديبو يجلمل زبهال حاساتيو يوم يلمنا منم نجار يكونن كم تناي قعش كم زجيرم ويوم مطفيهم ويوم قتيلهم ويوم جلمل النات فعل النيرو مسويت سو زراخه بوجو كم يو قعش جبر سلام يزنكم منم نجار زخون كو نجار يلن دانيا ون مصي زراري ون يو اتدانيا عامه صباح ذا حلفت مالتيو قصرو تقربي خايلنا له كاوز بلن سمعيه يلي تزاريبون نير بي بي سي زرنا يوم على ديو نا كل نجار سين انت تسمعوا انت لهم سمعتي ويك عام او سوشيال ميديا تريقوا بتعم بس عم ززجنن ز تشنق زفرح نجارات سلازل الطفخونه يلم تمصلاتنا كون يلم هزبك هز حرام ريت زبሃል عفار زلوسي بتعم سنبد نجار يوم بزعوا دكتور دبرصيان تزاريوم زلو خمزي البقى يلن دارغا بقى ابصعرو موت يزنيو خمزي كوين يدحر هذا يملسن قلم ليل بيقولوا سلازي نسور يخم ايتچنقو من يصحفو زلو من يزتحللفو زلو صبق الرأي دخلوا صبق الرأي نتغروت بتغروينتو مانم سبب يكون مانم كو نموت انا زمن يلو يبلين اونت نمزرا نا حق هذا طفاتني انت خوين جباني انت خوين ابي احمد ما يكون صارقان ما يكون جيتاچو ما يكون كلهم تم مراحه تግራይ اندحر جبن اللي يقوم نحق مقراوم انا قريب لان اندحر نحق قرو خوينم جن نخموتو نخعمو نقالو جن ايمنن بسور نفتاو يكون صالح خمو نموت يمنن انا كمو زترف يلنيا كمو موت ناي እግዚአብሔር ነገርያ بعلخ انت تطفيقا ياون حاتياتيو ناي ودس هيوتو انت تطفيقا ناتقالسكا ناتقادلكا ياو يقتلك زمصا ياو تقتلو مالتي جن سؤال كخوني كان تطفؤ جن حاتيات كلها يوتو بهايمانتهم بكل نجارم صبق نجار يكونن مو بزح نسبسي مع نجارين منه مع نجار عين منه زين نقول كنا هذا زي أهلا نخشى عزقت الجزية سلام دحنوا على الدحن درو شاو